السلام علیکم ناظرین، میرے پیارے بھرا دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ امید ہے سارے پیارے بھائی ٹھیک ہوسن۔ اڄ دا میرا ولاگ، اڄ دا میرا سفر، فیس بک برکت کا سفر پیج واسطے ویڈیو، الحمد مل، الحمد مل۔ اے سامݨے وے روڈ، اے سامݨے پہلے تہاکوں میں الحمد مل دے مناظر ݙکھاواں۔ اے سامݨے وے دوستو، اے واٹر پلانٹ دا بورڈ وی لڳا پیا ہے۔ اے سامݨے الحمد مل وے۔ اے الحمد آلا روڈ ہے، اے سدھا ملتان توں وی نکل ویندے شارٹ کٹ۔ اور ایں سائیڈ دے مناظر وی تہاکوں ݙکھانا، غازی گھاٹ، ملتان، ایویں اڳوں تے جتھاں ونڄو پئے۔ اے سامݨے ݙیکھو۔ اے مین گیٹ ہے ایندا۔ اے ݙیہدے پئے وے۔ اے سامݨے۔ اچھا، اچھا۔ ݙکھاوݨ لڳے پئن، درخت لڳے پئن، سوہݨے سوہݨے خوبصورت۔ باقی مزید جیڑھے مناظر ہن، اے وی تہاکوں میں ݙکھاواں اپݨے پیارے دوستو بھراویں کوں۔ اے روڈ نال یار تساں سفر کیتا ہوسی کئی بار ماشاءاللہ۔ اے سامݨے چیک کرو۔ اے مل دے مناظر ہن۔ اے سامݨے ݙیکھو ماشاءاللہ۔ دوستو، اے روڈ دریا تے وی ویندے، غازی گھاٹ، جیویں مقصد ہے، ملتان وی ویندے، شارٹ کٹ رستہ ہے۔ اے آ ڳیا مناظر۔ اے سامݨے مناظر۔ اچھا میرے پیارے بھرا، دوست، احباب، جتھوں کنے اے برکت کا سفر پیج تے ویڈیو ݙیہدے پئے وے، میکوں ݙسیسو یار، کمنٹ وچ لازمی ݙسیا کرو، تاکہ حوصلہ افزائی تھیوے، میکوں پتہ لڳے کہ میرے پیارے ویر کتھوں ݙیہدے پئے۔ اے ویڈیو کوں شیئر کریسو، لائک کریسو، چینل کوں فالو کریسو۔ انشاءاللہ یوٹیوب برکت کا سفر، اوندے تے وی اے ویڈیو تہاکوں ملسی۔ اور یوٹیوب کوں وی سبسکرائب کریسو، برکت کا سفر، یوٹیوب دا ناں ہی برکت کا سفر ہے۔ ماشاءاللہ خوبصورت کھجیں دا اتھاں تھوڑا جیہا باغ ہے، ایݙے تے وݙے وݙے کھجیں لڳے پئے۔ اے سامݨے شمسی پلیٹاں جوان لائی پئے، ݙیکھو۔ سریں شریں کوں پاݨی پلاوݨ تے سریں تاں بہترین جاہ پئے، ݙیکھو۔ ماشاءاللہ۔ تہاکوں پتہ ہے دوستو، ڈیلی بیسس تے تہاکوں ہک ویڈیو ملدی ہے سفر دی، برکت کا سفر پیج تے اپلوڈ کرینداں، اور انشاءاللہ مزید وی زندگی رہ ڳئی تہاکوں پورا حالی علاقہ ݙکھیندا وداں، پچھے پورا پاکستان دی سیر کرویساں۔ اے سامݨے باغ لڳے پئے، اے ککریں دے درخت ہن سارے۔ ماشاءاللہ ہک سینری ہے۔ ایݙو نال ہک سکول ہے، ایندے تہاکوں مناظر ݙکھینداں۔ اے پہلے تہاکوں باغ ݙکھا ݙیندے سامݨے۔ اے نظر آندا پیا باغ؟ اچھا، اے ہے دوستو school, government boys high school بربوچی والا۔ بربوچی والا سکول ہے دوستو۔ اے کھجی کوں ݙیکھو۔ اے سامݨے پتہ کیندے شیڈ ہیں؟ کیندے نے؟ جھوپڑے ہیں۔ میں بس شیڈ سمجھے۔ اچھا۔ اے سامݨے چیک کرو، سین چیک کرو یار، سین۔ ماشاءاللہ، خوبصورت۔ علاقہ وسیب دوستو، تہاکوں اچھا لڳا ہووے، کمنٹ ݙسیسو کہ ماشاءاللہ بہت پیارا تے سوہݨا سرسبز علاقہ ہے۔ اے بوہڑ کھڑی ہے پراݨی، قدیمی نہر ہک چلدی پئی ہے، پتہ کتھوں آندی پئی ہے، کتھاں آندی پئی ہے۔ اچھا دوستو، ہک خوبصورت بلڈنگ، اے ہک اتھاں تہاکوں نظر آسی ماشاءاللہ۔ جیڑھے پیارے دوست احباب دی ہے، اللہ پاک اوکوں بخشش ݙیوے۔ محنت سودے کیتی ہے، ہک بلڈنگ بݨائی ہیسی، اے سامݨے ݙیکھو۔ اے سریاں عمر بھئی تیار ہن کیا اتھاں ݙیکھاں؟ تیار نہیں؟ ہک جگہ تے کہیں نہ ݙٹھے۔ اچھا۔ ہاں، تھریشر لڳی، 15 ݙینھ۔ دوستو، اے سریاں ہی تاں تیار ہن وے، اے ݙیکھ، اے سریاں تیار ہن وے، ݙیکھو۔ صرف ہفتے بعد کٹائی۔ ماشاءاللہ، اے ہفتے دے بعد اے کٹائی شروع تھی ڳئی، ݙیکھو۔ اے سامݨے ݙیکھو، اے ݙیکھو۔ اے تیار ہن وے سریاں مارکا۔ اے تھوڑا جیہا کچا تہاکوں ݙکھا رہا ہوں، خوبصورت۔ اس سائیڈ تے ݙیکھسو۔ یار، دوستو، میں تہاکوں ہک ٻئی ڳالھ ݙساں، اے برکت کا سفر پیج تے اتے میں خبراں گھٹ لینداں، کوئی اکا دکا خبر لائی لائی، نہ تے ایندے تے انٹرٹینمنٹ واسطے میں ویڈیو بݨینداں۔ زیادہ تر سفر تے روڈ، دلکش مناظر اور دیہات دے نظارے تے اے چیزاں، انہاں دیاں ویڈیو بݨا کے میں اپلوڈ کریندا رہنا۔ کئی دوست پچھی پئے ہوندے تے خبراں نہیں ہوندیاں۔ نہیں آندا، میں خبراں نہیں لیندا۔ ایندے تے صرف انٹرٹینمنٹ واسطے اے ویڈیو، علاقے، وسیب، خوبصورت نظارے، اے چیزاں ݙکھینداں۔ اپݨے علاقہ وسیب کوں پروموٹ کریندا زیادہ تر۔ اے سامݨے ݙیکھو، شمسی پلیٹاں لڳیاں پیاں تے کیا کیا چیزاں۔ اے ریڑھے والا شودا خراب تھیا کھڑے، اور سامان ہی لݙی کھڑا، بوتلاں وغیرہ۔ جیڑھے میرے پیارے بھائی سعودی عرب، دبئی اور کہیں غیر ملک کنٹری دے وچ رہندے پئن، تے میں انہیں کولوں ریکویسٹ کرساں کہ اے ویڈیو تہاکوں کیویں لڳدے ہن، کمنٹ وچ میکوں ݙسیسو، کیونکہ دیس پردیس دے وچ جیڑھے مسافر بھرا ہے نا، اپݨا وسیب ݙیکھ تے او ٻہوں سارا خوش تھیندن، ماشاءاللہ۔ کیونکہ پردیس پردیس ہوندے۔ او ہک آہدے نی شعر دے وچ، شاعر ہے، لکھا پردیس قسمت میں، وطن کو یاد کیا کرنا، جہاں بے درد حاکم ہو وہاں فریاد کیا کرنا۔ لیکن غیر ملک دے وچ بے درد حاکم ہوندن۔ بس سارے پاکستانی بھرا مزدوری کرݨ ڳئے ودن حق حلال دی، تے پچھے اتھاں جینجھا ظلم کرن، جو کرن، برداشت کرݨا پوندے۔ اے کماند دے سامݨے دوستو، اے کماند چیک کریسو، ماشاءاللہ۔ اے پتہ ہے کھمبا لڳا ہویا ہے، وݙے تارے والی بجلی ویندی پئی سامݨے دے باغے۔ پتہ کݙوں آندی پئی بجلی، کݙوں ویندی پئی، اے سمجھ ساکوں کائے نہیں پتہ۔ ایݙوں آندا پیا، پتہ ایݙے ویندا پیا، ایݙے آندا پیا، ایݙے ویندا پیا، ساکوں کوئی پتہ نہیں بجلی کݙے ویندی پئی ہے۔ مشکل ہے، مکݨا ہی نہیں۔ دوستو، ایک خوبصورت بلڈنگ، بہترین، تہاکوں ایں روڈ دے نال قریب کنارے نظر آندی پئی ہوسی، ماشاءاللہ۔ اے ݙیکھو سامݨے بڑی خوبصورت بلڈنگ ہے، سکول دے نال ہے۔ اے سامݨے ݙیکھو، پہلے اول سکول ہے، اوندے نال خوبصورت بلڈنگ ہے۔ سکول نہیں، سوری یار، پتہ کیا ہے؟ ہاں، سکول ہے یار، گورنمنٹ پرائمری سکول مفتی والا مرکز۔ اے نال اوندے بلڈنگ ہی وے۔ اتھوں تہاکوں ݙکھاواں اے بلڈنگ خوبصورت، ماشاءاللہ، اللہ پاک بخش ݙیوے جیندی وی ہے۔ اے سامݨے ݙیکھسو، اے مال دا ہک بھاݨا ہی وے، ماشاءاللہ۔ اے سامݨے چیک کریسو۔ اے سامݨے بھیݙاں چردیاں ودیاں، ہک دوست اپݨی چھاں ستا پئے اور بھیݙاں چرا پئے، ماشاءاللہ۔ پروں ڳمی منجھی، اے کیا چردیاں ودن پتہ نہیں۔ اچھا دوستو، اے ویڈیو روڈ دے سائیڈ نال سرسبز درخت اور دلکش نظارے، خوبصورت مناظر تہاکوں کیویں لڳے ہوسن؟ اگر میرے پیارے بھراویں کوں اچھے لڳے ہوون، کمنٹ کریسو، ویڈیو شیئر کریسو اور برکت کا سفر پیج فالو لازمی کریسو تاکہ مزید تہاکوں بہترین اور اچھی توں اچھی ویڈیو ملے اور نویں ویڈیو ملے۔ پیج فالو لازمی کریسو، کمنٹ وچ ݙسیسو دوستو۔ انشاءاللہ کل مزید تہاݙے واسطے ہک اچھی توں اچھی ٻئے روڈ دی ویڈیو بݨا کے اپلوڈ کر ݙیساں اپݨے پیارے بھراویں کوں۔ شکریہ، اللہ حافظ دوستو۔ Thank you. جیڑھے میݙے پیارے بھائی میݙے ایں پیج نال دلچسپی رکھدن، میں تمام پیارے دوستیں دا شکریہ ادا کرینداں۔ Thank you, اللہ حافظ۔